نہ وصیتی کرت کناں، اڑے منی فلان چیز، منی فلان جا، اڑے آ چیز اودا ایریں، آ اودا ایریں، فلانی اچو بو نا۔ من پہ من وصیتی ہم کرت نہ کناں، تو پدا کس وتی لوگ و جاہاں برترت نہ کناں۔ تچاں برو لوگ، باریں پتے چے حالیں، باریں ماتے چے حالیں، باریں چکے چے، نا، نا۔ ہر کا ہمودا خلاص۔ اے بیت و ختم بوت و اے تمام نظام چپ بوت و پتایگ بوت و چہ ہستا پہ نیستا شت۔ نفخ فی الصور۔ پدا کیتن دگہ یک آوازی گپ کہ ہما مخصوصیں چیزے کہ اللہ جوڑ کرتا و آئی تہا یک حبے اللہ حکم فرشتہ کن، ہما حبا اے مرتگیں تمامیں چیز پہ زندگی ء کایاں۔ پیسری حبا تمامیں زندگینانا موتے کورچاتا برت و ختم کو۔ نون نہ، نون پدا چہ نیستیا پہ ہستی و زندگی پیدا کن۔ فإذا هم من الأجداث۔ گندے کہ گونی آواز ء در آیگایاں چہ وتی قبراں، الی ربہم ینسلون، تگش بستہ دیم پہ وتی رب دربار۔ اعلان بی کہ فلان جا جمع بی۔ تگش زورتو برو کہ ندارے۔ اللہ اکبر۔ نو ہما دمانا کہ اے نوبت ء گندیت، ہر کسے کہ اللہ ء وحدانیت و آخرت ء سر ایمانی نبوتا، چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء پیسری منکر و نہ منوک، یا آن حضرت صلی اللہ علیہ وسلم ء مبارک و تلاہیں عہد ء نہ منوک، یا رندی دور و زمانگانی، اے نوبتاں کہ گندنت، قالوا یا ویلنا، گڑا گوشگا بنا کننت کہ اوہ نیستی، تباہی پما۔ من بعثنا من مرقدنا، اے کئے ات کہ مارا چہ وشیں وابا پادی کو؟ واب اتیں، سدی نہ اتیں۔ کئے ات کہ مئے وابے برت؟ هذا ما وعد الرحمن۔ اے ہما چیزے کہ اللہ ذات مارا وعدہ دات۔ لفظ رحمان چکہ جا قرآن تک مہربان ذات۔ بے حساب و کتابا پہ لائق و نالائق سرا رحمت گواروک۔ اے ہمائے کہ رحمان اللہ فرمان کرتگت، وعدہ داتت، وصدق المرسلون، پیغمبران ہم اے کلہ و پیغام سر کنگا راست گوشتگ۔ فرمان کہ آ دگہ چیزیں، ان كانت الا صيحة واحدة، آ ہم یک چیہالیا بستہ اے تمامیں مرحلہ، فإذا هم جميع لدينا محضرون۔ تو گندے کہ تمام تمام اللہ فرمان کہ من دربارا حاضر کنگ۔ گڑا اودا کہ میدان محشر بیت و قیامت بیت و تمامیں مخلوقات کہ نزدیک تو جمع بیت، اولی گپے کہ گوں آیاں اللہ ذوالجلال ذات ارشاد فرمائینیت، آ ایش کہ فاليوم لا تظلم نفس شيئا۔ دلگوشی ء برے۔ فاليوم، نو مروچی روچا ہچ کسی سرا ہچ پیمیں ظلمی نہ بیت۔ شما تمام مکلف و غیر مکلف، تمام سہی بہ بیت، معلوم بہ بیت، سدا بہ بیت۔ دو چیزے ہنون شمارا اللہ فرمان کہ من اعلان فرمائینگا، او مخلوقات، او خاص انسان و جن، ہما کہ اللہ بندگی حکمش گون بوتا و زمین سرا اتکگ۔ اول، فاليوم لا تظلم نفس شيئا، ظلم کنگ نہ بیت ہچ یک ساہی سرا معمولی چیزکے ہم۔ تو گوشت کن یک تریچکے، یک ذرہ، کمکیں چیزے۔ یکے ظلم نہ بیت۔